ضلع کیچ ءِ تحصیل تمپ انت۔ گوشگ بیت تربت شہر ءَ چہ 85 کلومیٹر دور انت۔ 21می کرن ءَ ہم تمپ ءِ مھلوک بنکی آسراتی ءَ چہ زبہر انت۔ تمپ کھنڈرات ءِ دروشم ءَ گندگ بیت۔ نہ گوش ئے ادا مردم زندگی کنگ ءَ انت۔ تربت تا تمپ ءِ سفر ءَ بازیں جنجالیاں چہ پد ما تمپ بازار ءَ سر بوتیں۔ تمپ ءِ مھلوک جست گپت، آ چہ کجام جیڑہ ءُ جنجالاں گوں دچار انت ءُ نوکیں سرکار ءَ چہ چے لوٹ کناں؟ دلگوش کن ئے۔ تمپ ءَ مسئلہ سک باز انت، تو کہ یک مسئلہ یے ما بگوشی و پورے روچ روت اے مسئلہانی گپ ءَ بجنے۔ بجلی نے، نوکری نے، بے روزگاری سک باز اے۔ کسان کسان نوجوان ءَ درست، حالانکہ ایشاں تعلیم پاس کتا، ایف اے، بی اے، درست بے روزگار انت۔ بلے ہر یکے کایت بول بچنت کہ من اے کنے، آ کنے، بلے تنیگت ہچ نہ بوتگ۔ نہ روڈ بنانا، نہ اسکول ءَ توجہ دیاں، نہ صحت ءَ توجہ دیاں، نہ کہ روڈ ءَ توجہ دیگا۔ ادا مردم چو چلگی مسئلہ باں، چو تربت ءَ چہ باں، ادا چہ باں، چلگی دین نیم راہ چہ وفات کناں۔ مین مسئلہ ای کہ روڈ ہم بلائیں مسئلہ ای، اور مئے روڈ ءَ کور ءَ آ دست لوگاں، ما واسطہ مین مسئلہ مئے پول ایں کہ آپ اے چیزی کہ مئے کاروبار بنداں، چیز بنداں، روا ءَ مارا باز مشکلات دیما پیداک ایں۔ آ ریٹ کہ تربت ءَ ایں، ادا دگنا زیادہ ایں۔ انچو کہ 1200 مرغے ریٹ ایں، 1800 گوکے گوشت ایں، 2000 پسے گوشت ایں۔ اور دال، سبزی وغیرہ اے بے انتہا مہنگا ہاں۔ ہمودا تربت ءِ جندا چی اے سامان چیز مئے کایاں، ہمودا چی مہنگا ایں تربت ءَ چی۔ نوں ما ادا مجبور ایں گرگ ءَ، ہمے سب مہنگا دیگا ایں۔ ما وھدے کہ ہور کہ بی مئے کور باز آپ کارے اور اے رودبن پل ہستے دمان ءَ اے بار کمو داتگاں۔ اے دمان ءَ مئے راہ چہ اے دگہ راہاں چہ سدی۔ انوگیں ہور کہ اتکگ ءَ بوتگاں، اے ترندیں ہور اتاں، تقریباً یک شپیا و دو شپا تو بگو گیشتر ہور بوتا۔ اور ما، مئے متاثر ایشی کہ تربت ءَ چی گاڑی نیتی، مئے گاڑی تربت ءَ نہ رواں، کراچی ءَ چی نیاہاں۔ مئے کرا بازیں مشکل ہستاں، ورگ ءِ، سبزی وغیرہ، وانگ ءِ، گونڈو بھی رواں کاں ہمدا چی۔ شبیر انت چہ پل آباد ءَ۔ سر، مئے مستریں مسئلہ شی مئے بجلی۔ انو مئے بجلی ءَ کم از کم ہفتگے بھی بند ایں۔ پیسرا ما تو تربت ءَ ڈی بلوچ ءَ دھرنا داتا، مئے کرا معاہدہ بوتا، ما شمارا 12 گھنٹہ دیں۔ 12 گھنٹہ بجلی ءَ چہ باوجود مئے 8 گھنٹہ کتگاں، 8 گھنٹہ پدا بھی بند کتگاں۔ ڈولے نیستیں۔ او یہ مسئلہ ایشی مستریں کہ ہر یکے نشتہ وتی کلینکاں زن کمائینگا ایں۔ اسپتال ءِ تہ مسئلہ انچوشیں کہ عوام بزگ و ایرے کہ یک تپے ترا گی تو تربت ءَ روئے ہمے تپے ہاترا، ادا یک سوچنے ترا نہ لگی اسپتال ءَ۔ 10، 5 سال ءَ چہ برز ایں، وجہ اے سسٹم ختم ایں، اسپتال ءِ سسٹم ادا نیست ایں، ادا مئے گورا چہ یک دوائی پیناڈول، حالانکہ دوائی کاہاں چو یکے روچا گار مئے اسٹور ءَ چہ شنگ با بیا بیا گا۔ ہچ مسئلہ، اے بلائیں مسئلہ ہمیش ایں۔ انو تو زانے اے سیلاب ءِ وجہ چہ مئے خاص کر تحصیل تمپ، پل آباد، گومازی تا رودبن، ادا انو چچو مردم آپا برتا، مئے پسیل بان درو کپتگاں۔ و دومی ایشی کہ انو مئے بجلی پدا گپتا بند کتا۔ یک ایشی باید مئے مدد بکناں، مئے لوگ پسیل درو کپتگاں، دومی نیمگا پدا مئے بجلی بند کتا۔ و نہ مارا روڈ ہستیں۔ انو رودبنا چہ در کائے تربت ءَ تاکہ مند ءَ برو، اے روڈ ءَ راہ نی۔ ہر رو گاڑی کپتگاں، ہر رو مردم ایکسیڈنٹ بوگاں، چچو مردم مرگا۔ تمپ ءِ حالات ءَ تو بچار، تمپ ءَ ہچ کار بوگا نہیں۔ انو تمپ ءِ، تحصیل تمپ ءِ نام ءَ کربانی حساب ءَ فنڈ کیت ایں۔ سجیں زراں ورگاں۔ یک مردمے گوشی کہ یک روچے 5 روپیہ تحصیل تمپ ءَ خرچ بوتا۔ تمپ ءِ مردمانی ہمے گوشگ ات کہ مئے نمائندہ اسمبلیانی نرمیں بالشتانی سرا نندنت و اسلام آباد ءِ وشیں کوش ءَ ورنت، آ پدا مخلوق ءَ چہ بے سما بنت۔ تمپ ءِ جاہمننداں گوشت، تمپ ہر حکومت ءَ ڈالچار کنگ بوتگ۔ نوکیں سرکار مئے روڈ، بجلی، روزگار، جان سلامتی، وانگ و زانگ ءَ ہوار دگہ جیڑہاں زوت گیش و گیوار بہ کنت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تمپ۔